Je sais. À la Bilibili, c'est pas facile. Je sais que c'est pas facile. Mais quand on veut, on peut. Ou t'as une idée que tu connais là, c'est comme le dachal, Bili, Hel Isan, Mishtak. Tu peux rien faire. Donc, je sais pas, des occupations, des hajj, le mohim, t'es sick. Ou mal au wakt, t'es sick. Crois-moi. Mal au wakt, couche, il faut tout, t'es sick. Ou qu'il y ait des hajj. T'inquiète, là, dans le commun des filtres, je connais ma hajj, fifa milta, mounafiqin. قاعد اللي يجيبوا كريت في فاميلتنا وقاعد بريسك تلقيهم كسوا يجوا اللي يجيهم من عند عمامهم كاين يجيهم من عند خوالهم كاين يجيهم من الدار من داخل الدار كاين من خواتاتهم كاين من خوتهم الله يهديكم برك ان شاء الله يا ربي ان شاء الله يا ربي بعد عليهم بعد تسمع على الارض بعد تسمع على الارض باسكو واعرين باسكو تجيك من البراني وما تجيكش من القريب اتونسيون شفتوا بلي كاين رجال مازال كاين رجال مازال كاين الخير الحمد لله اختي خويا الحمد لله وهذا مكان وان شاء الله ربي يدوم عشرتكم.